بنا رب العزت نازمین پینان عزت مند اور کا کسی چنکو گنڈو کسے سی تو نما خدمت ہٹ یازر مسون داو کرے اسے حقیقیو کسے سے دا کسے کرے اسے نیاڑی سینا ارانا پین کرے ارونیما سینا او کرے والی بال نہ اسے بہترینو کھلاڑی اس گدرینگانے ارازار یانز دیٹی کہ ٹرین اٹی سفر کرنے گٹی اس سکے دوران سفر دزا خنار دادے انتے دانا لکھٹی خیسون نہ آر اس سکے لاکٹ اس سکے تو دادے کرے پولنگ نہ کوشش کر دانا دا گڑاتی پولار دانا دا لاکٹی کشار تو دا مزاحمت کریں گے دا تو جیڑا کرے جنگ کرے ارفیرو دے ٹرینان دا دزاک پیشن خسار تو دا ٹرین نہ پٹڑی تیانے پر پٹڑی سر پینم تو دا تو خسار دا ٹپی مس تما بیال مس اسے ٹرین اس پین گدرینگا دانا نتنا زیان تو دا نہ سکے دا نندرس بیالیٹ ننے گدرے فے دانا دی تربازینا تو مشارنا خنارتے مخلوق سو بنا تو دا دیر پھر بے آلی ٹی اسپتالا سر کرے تو ڈاکٹر علاج تے شروع کرے اراٹے ماں ارونی ماں سنا سنبھال کرے تو ڈاکٹر پارے تک معذرت اٹکی نی گوازیان سریسوس انتے کی نانت کاٹنس تو دا خنتینا پٹھا خنا کے اسے تصویر اس اراڑا کرے ماؤنٹ ایوریسٹ تینا چارے کی دنیا نا کلا بلا مشے او پارے ای تو دھاڑا لگے وے سیا لذیذ اکتم بسسر دا مخلوق کی مچس تو دانا دا ایتے بنگر تو اوغار پائر کے دس دانا شاید کرے دا گنوک مسونے اسٹ تو منڈے لو داخسو بلو داواز کرنے گا ٹھیک ماؤنٹ ایوریسٹ لگے ہوئے تو اندا وڑٹ ارا سک سیال عزیز ارا بندگا کی بسر ہے تو او دائی تے کرے کے پارے کے ای دا مشا لگے ہو تو مخلوق پارے کہ گنو کو مسنے حقیقت اندونے کہ وقت سگے کامیابی پٹی سے توڑ کے گنو مروئی تمک یعنی راسا لمپت داراٹی ماں کس پتہ لم فارغ مس دا نامت نہ تسلکتیں کی اور دا محنت پریکٹس اتنا شروع کرے 2013 ٹی کرے دا ماؤنٹ ایوریسٹ سر کرے ماؤنٹ ایوریسٹ لگا کہ برفاتا مقابلہ سے کنڈان ایلو کنڈان کرے آکسیجن کم مرسا کے اور پدا معذور دنیا نہ کرے اولی کو نیاڑی کی ایسے نت منڈ اور انامتا نت تو کرے ہو ماؤنٹ ایوریسٹ سر کرے اوڑے کرے اور دنیا نا پدا انعامات تینا پنا کرسا اداڑے سلتاو او کرے افت بار رہے عظمتی راڑے کی بلا مشک سر دا کلے کرے کلا لگا کلے سر کرسا کرے انہوں نے دا پیغام تس کے معذوری کرے امت حوصلہ مونا اچو اہمیت استخفا کچو رکاوٹ صف نن تو ڈنڈا ڈوٹا اور بانے کرے خننا کوکٹی جاگئی تھی نے اور پتہ نہ ننت کی نن تینا قسمت کرے قصوروار پانے تینا قسمت برز و شف کی نے یا فلان کنتو دوں کرے کنتو فلانا دوں کرے کنتو فلانا دوں کرے حالانکہ انت کی کینا تین تو تینٹ کینا یعنی امت حوصلہ کرے تینٹی پیدا کپن ہے اندہ امید ہے کہ دا پروگرام میں پسند کرو رے برو کا پروگرامز کان موکل خوانا ہے اللہ نامانٹ